السلام عليكم ورحمة الله وبركاته. في هذا الفيديو رايحين نديرو لي زيتاب بور تيسي ان تابي الموجودة في الصفحة 105. هذا في البرنامج القديم، وهناك أيضا في البرنامج الجديد يمدوا على l'huile d'olive. إذا كومون فابريكي l'huile d'olive ونديرهم في زوج إن شاء الله في هذا الفيديو. إذا بالنسبة لباج 105 مدوا لنا des images ومدونا des verbes وطلبوا منا استعمال الحاضر، استعمال أيضا le pronom personnel complément اللي درتو في لا ريفيزيون. إذا لو برونون بيرسونيل واش هو الدور تاعو؟ اننا اون فا ايفيتي لا ريبيتيسيون. اذا اوليو نقول نعاود هذيك الكلمه شحال من مره، ساستعمل لو برونون بيرسونيل كومبليمون كي اتفادى هذا التكرار، وساستعمل لي كونيكتور دو لوجيك ولا لي كونيكتور دو فراز. عندما نستعمل لي كونيكتور دو فراز نقولوا ان تكست ديسكريبتيف، اي سأقوم بالشرح بليزيتاب او دي فوا ما نلقاوش دابور انسويت بوي نلقاو 1 2 3 4. ايضا عباره عن ان تكست ديسكريبتيف اون انيميري، اي اننا وضعنا الارقام كي تلقاوهم كيما هكا. اذا هما عباره عن ماذا؟ عباره عن ان تكست ديسكريبتيف. اذا سابدا مع حل بالنسبة لهاد la production écrite. D'abord, le tisserand commence par tondre la laine du mouton. Ensuite, il la récupère pour la laver et la nettoyer avec de l'eau et du savon. Puis, il carde et file la laine. Après, il fait teindre les fils de différentes couleurs et il les tisse en choisissant les couleurs pour avoir de jolies formes. Enfin, on a un beau tapis pour décorer notre maison. إذن أولا عنا هنا le complément تاعنا هو لا. علاش لا ماشي لو؟ لان رانا نهضروا على لا لين. لا لين اوليو نقول ensuite il récupère la laine pour laver la laine. اذا اعوضه بلا notre complément. اذا pronom personnel complément. اذا اعوضه كي اتفادى التكرار باش هكذا لو تكست تاعنا ما يجيناش صامت. اذا نتفادى التكرار. واستعملت d'abord, ensuite, puis, après et enfin. C'est des connecteurs de phrases. ثم أيضا بالنسبة للأفعال التي أعطيت لي عندنا tendre, récupérer, laver, filer, teindre. هادو كامل مدوهم لي في لو تكست وانا استعملتهم في مدوهم لي في الصفحة 105 وانا استعملتهم في التعبير. الآن بالنسبة للترجمة، أولا ماذا يقوم الناسج لو تيسران؟ يقص صوف الخروف il va le tondre. ثم يسترجعها أي la récupère لغسلها وتنظيفها بالماء والصابون. ثم يقوم بتمشيطها، هاوليك تمشيط الصوف أي cadrer, non c'est pas cadrer c'est carder la laine. إذا هكذا يديروا لا لين باش ينحيو لها العقد اللي فيها باش تولي سوبل. إذا يقوم بتمشيطها وغزلها ليتحصل على خيوط. إذا الغزل هو هذا. بعدها يصبغ هذه الخيوط بألوان مختلفة وينسجها باختيار الألوان ليتحصل على أشكال جميلة. وأخيرا لدينا سجادة جميلة لتزيين المنزل. إذن هذا بالنسبة للتابي، كيفاش نديرو ان تابي. قلنا في البرنامج الجديد
هناك l'huile d'olive. On va vous demander de faire une production écrite sur l'huile d'olive. L'huile d'olive est connue pour sa richesse en vitamine E et le gras essentiel pour notre corps. Les olives sont récoltées en février toutes noires. إذن زيت الزيتون مشهورة لأنها غنية بالفيتامين E والدهون الأساسية لجسمنا. يتم حصاد، إذن ريكولتي قلنا هو حصاد الزيتون في فبراير بعد أن يصبح أسود اللون. هنا سنستعمل d'abord, ensuite, puis, enfin pour décrire les étapes pour fabriquer l'huile d'olive. D'abord, les olives sont nettoyées et lavées. Ensuite, elles sont broyées et la pâte obtenue est pressée. Puis, un mélange d'eau et d'huile s'écoule. Enfin, l'eau est séparée de l'huile et on recueille l'huile pure et très parfumée. إذن أولاً سنقوم بتنظيف الزيتون وغسله. إذن l'huile d'olive les olives sont nettoyées et lavées. ثم يتم سحقه ويتم الضغط على العجين الذي تم الحصول عليه. إذن elles sont broyées et la pâte obtenue est pressée. بعدها يتدفق خليط من الماء والزيت. وأخيرا يتم فصل الماء عن الزيت ونحصل على الزيت النقي ذات الرائحة الزكية. إذن هذا بالنسبة l'huile d'olive. إذن هذه ces deux productions écrites يقدروا يطلبوا منكم يا la page 105 يا l'huile d'olive. ديروا pause وحاولوا تكتبوهم والشرح إن شاء الله فاتكم وفهمتوا كيفاش نميزوا le texte descriptif. إذن إلى الفيديو المقبل إن شاء الله.